السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، ولا عدوان إلا على الظالمين. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، ولا يعني عيسى محمود هذا دوان محلدين صورتين فيديو يار أو كاحل لأي ماركتي تاريخ دي صومالي دا إيو طبعا البيض وماركتي ورين أي تاريخ دي أي وناك عين ورحين إيو حين صداقة ديني مسيين شرني وسكادة سيين شرني وضبط عربتا خاصة الخليجكا أي صور دافنا دات كاسو دات بدنا وتاريخ دي السيفي عانو بحل لي خاصة وحانا علماء إيو دالي يربا لها خاصة عند الليرة والسعودية وأقويها أنا سوء الله يسفي عن أيوه واحد لي إنا كرورنا الليرة واسنا يمنية سفي عن غيرة لأيوه واحد لين يوه كحما يعني وحيا بها أيوه ورباهين تقار كيدي عربت وعسيدة أيوه بهدلان ما هو أفلقا ديان صومان داي كحما مركا وين تاول نصوه عرقنا داد كاسو اسكما أيوه أوران حضلك لكن وحيا تاريخ بأخري تاريخ بيصوه أخرسته وحن هو قري إن هذين أنا إنك قرين وما ذكر قرة يعني ما كا واحد قرن بي ذكى لو ذاك شيء واحد مرة هذا كتاب كأخري إن درك سمينتي سأل كجهرين دولة العرب ثورة ووطن كأنه درك أدو فين شري وطن هذا العرب ثورة وقشين شري درك در لا يدا هذا بنادير لورين شري بعلم وحلاقي يا درك سين وشرو هذا أنا أنا قرن ما لي غيري ما أعرف لكن درك بنادير قال لي هذا بقشين شري وطن هذا العرب ثورة إن ما أنت كذي سلا كليب يربا انا فيديو باني دي سو ديجا يا هلكان اسقولو كوكا شيكينيا ان سلا ورباهين تعرفتو مارتي اوقول سدا سوماليدا ان يا تاريخ ديدا يا دنيبا ديدا يا دولا هان با اوقول سدا iyo umada kala carbeed oo u jawaabaysa inaga way ku xumaanaa un bas laakiin umada kala carbeed oo u jawaabaya kuwa xeedaynaya ayaa maartay aan maanta idin soo bandhigaya yaani hayni yani wax lagaga xaro dad kala ka xumaada oo carbeed ay jiraan arrimaha maartay xadiidiya taasina maanta waa idin soo bandhigaya muuqaalo caynkaas ayaan idin soo bandhigaya marka inagana waxa la inooga baahan yahay inaynaan dadka shiraysan oo qof haddii in yaroo maartay xumaan ay ku hadlaan inaynaan ummadda oo dhan wada huwin waa inu had iyo goor dhexdhexaad ahaan dadku sidaynu inaku wax xun iyo wax wanaagsan baa uleenahay baa ummaduna ay wax wanaagsan iyo wax baa uleeyahay hadii ku wax xun oo inaa quursada ay jiraan ku manaan kun oo inaa jecel oo inaa qadariya baa jira qoryaha quursiga had iyo goor bilaaba xagga warbaahinta ee aadka ugu aflagaadaya soomaalida horta laba qolo weyn qaybta koowaad waa masaari boqolkii sagaashan waxaan odhan karaa dadka aflagaadaya ee warbaahintooda aflagaadaysa soomaalida waa masaarida masaarida cudad baa haysa la yaabina iyaga carabnimadii loo diidan yahay inagaa layna kasoo dhaweeya olayaada soomaalidu waa asal laakiin masaaridu asal maaha asal caraba maaha cudada caynkaas haysta marka iyaguna way iska kaaxijinayaan soomaalinimada carabnimada iska kaaxijinayaano dee waxay kugula dagaalamayaan bay kugula dagaalamayaan intooda jaahiliinta dabcan masaaridu dad badan oo qiimo leh bay leedahay dad badan oo aqoonyahanaa bay leedahay culim ay leedahay makama wada sinna arrintan iskuma wada raacsan cudada caynkaasaa jirta oo ku kalifta gumaysi xunna way soo mareen cudada caynkaasaa jirta oo iyaga kalifta qolada soo hadhay waa in yaroo khariijiyiina oo directu ay ku kaliftay dad qofka hadduu iska dhergo aqoontiisana garaadkiisana uu yaryahay da wuxuu doonu iskaga hadlaa inaba waynu leenahay dad caynkaas oo badan ilaahayna hadduu waxna siin lahaa wax kuwa khariijka ka xun baa ina kasoo bixi lahaa waa taa waynan wayna niqaysan marka walaalayaal gacaliyaal had iyo goor waa inaynu noqonaa maaragtay dad dhexdhexaada waynaynu noqonaa oo qadariya maaragtay arrimaha caynkaas oo kale ah inayn keli ku aynaan ahayn hadda background tan iyo samaysa sawirada tan muuqaalada tan iga dambeeya oo ah waddankeenii caasimadeenii muqdisho warbaahinta carabtan ka soo qaatay iyagoo ugu jawaabayay kuwa maaragtay soomaalida aflagaadeenaya ugu jawaabayay jawaab gudbixday ayaan ka soo qaatay marka saasaynu leenahay dad badan oo maaragtay ina difaaca soo maalgaran marka yaynaan inaguna noqon xag jir yaynaan yaynaan xag jir noqon clibkan arrintaas uu intusayaa waxaynay yidhaahdaan qaarkood oo warbaahintaasu inagu aflagaadeeyaan ama inagu quursadaan qaarkood iyo waxa loogu jawaabo dadka carbeed ee u jawaabaya waxay ku yaadeen ayuu clibkan ku saabsanyahay runtii waxyaaba badan bay ka sheekaynayaan waddankeenuna yani nolol ahaan inkastoo aynu burburnay haddana wax badan oo aynu kasbanay baa jirta maanta waddankeenu wuxuu gaadhay nolosha tan ugu jaban ee adduunka lagaga nool yahay ma jirto meel $100 family dan ay ku filan tahay adduunka inaga mooyaane isgaarsiinta waxa weeyaan isgaarsiinta waxaa la isku raacsan yahay maanta adduunka oo dhan isku raacsan yahay isgaarsiinteenu waa tan adduunka ugu jaban ee ugu fiican
هو يعني تيضف يعني سو ما كان هي اللي يسكر يعسين يعني دون كله يسكر يعسين هنا يتاه حيا بقى سوا حيا بقى إنه كسبنا ولو بقى هي الدولة دونا هنا إلى لسه هذا اللي بعثه ده يقصه كرة ده يشعر برا كان يروح كان يروح كوسكرين هي دي كده اللي بيحيي هل كي يجوا شركة دي هي دولة كي هين شركة دي يروح صور لسه ما يدولة كل ويا هي واح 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 سكر لسان هي دي كده كان يوش شيء كان أقول كي سيسان أقول كي قال كده هي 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 الصواب هي هو إلا إلى عليا وعين دفاعنا بحيل لك أصبري نورش إنه هي هتعمل شبان إشكارسين تي إنه هتعمل شبان إن دولة دينا يعني تاك الشقي سو عادي يا عاد ما دام عندك الشعب كي أنت صار لغو صار دولة لغو سو جاري وقت يعني لغو سو جاري مركا إن قلنا وعين إنه مركت حافظنا دولة دولة حافظة واحد مركت عشورها كان فرح بدن بحيل كفر سنواء مو يعني إن إن لا يردمو إن دتكون أي كتبر عانو يقولنا مركت isheer tanan oo ay dawladda maartay taageeran ee ay loo baahan marka arimaha aan ka saad ku arki doontaan oo kaliibkan runtii aad loo wada sheekeynayo ee waxa weeyaan inaguna waa inaan saaso kale aan hadii goor ay noo dhaxdhaxad noqon sumcada Soomaalida ee wanaagsan runtii ee waxa hadii goor inoo soo jeeda shacabka ku dhacan Mareykanka si gaar ah walaalada Minnesota oo salaamaya khayrkiin Allah Allah khayr hayn siiyo runtii waxa weeyaan difaac meel kasta Soomaalida lagu amaanayo reer Minnesota kugu dad badan waxa laabay waa jiraan waa nuugnahay laakiin sumcadda Soomaalida waa soo celisayn Allah ayna gargaar meelaha kale ee qurbahuna inay ku daydaan reer Minnesota ayaa loo baahan yahay khayr khayr baladii rajeynaya kilibka daawada insha Allah wuu yara turjumay yahay marka daawada insha Allah way raajin doona سبحانك اللهم وبحمدك أشهد أن لا إله إلا أنت أستغفرك وأتوب إليك والسلام عليكم ورحمة الله وبركاته. لا نريد بل نعيد مجدنا التليد مجدنا التليد. ولاد تعالوا يا ولاد سلموا على خالكم. لا بس عرفيني بأساميهم الأول. هم هيعرفوك على اسمهم واحد واحد. يلا يا ولاد. كريستينا، ليلي، سهلان، مانو، مانويلا، جلبرتو. وبعدين يا عم انت كنت ريحت لك يومين، ده الصومال والعه والناس بتقطع في بعض. يلا يا نيو عليكم يوم كده يعني كان كده برجع للعين متدرجين تجار قوي يوم. يا راجل. اللي هم مثل المتمردين؟ ايوه عليك دول كتير. ده مستقبلهم كويس العيال دي؟ اكيد مش العيال دي. اه بيدوا معاشات يعني ممكن يظبطوه كما تقدر يعني. معاشات بقى كتير يطلعوا وعلى طول جوه. بس انا مش عاجبني تشويق العيال كده لغايه الصومال، ده المشوار طويل. يعني يا رجال زي كم جيرانين يعني بكره. خلاص يا عم انت اطول مني وتفهم في الحاجات دي. معلش احنا مضطرين نطعم كل اللي في البيت. نطعم؟ ليه؟ فاكرنا صوماليين ولا نسر رجلينا على اذان؟ واحده ست امبارح ماتت في المستشفى لان مفيش كهرباء. احنا النهارده الكهرباء زي الصومال. الا يحاول اعداء الثورات في الداخل والخارج صوملت بلدان الربيع العربي. جه منين؟ عايزين نفهم. نتفرج على التلفزيون نلاقي مصر فينا، ننزل في الشارع نلاقيها بنت عم الصومال. قليل من يدرك ان هذا البلد المترامي الاطراف عميق في الحضارة والتاريخ، ويعود تاريخه إلى 9000 عام قبل الميلاد. يمتلك الصومال أطول حدود بحرية في إفريقيا، تمتد لأكثر من 3000 كيلومتر كحدود شاطئية، مع عمق 370 كيلومترا في المياه الإقليمية، وبموقع حيوي مطل على المحيط الهندي وخليج عدن ومدخل البحر الأحمر. تقدر مساحة الأراضي الصالحة للزراعة في الصومال بحوالي 8 ملايين هكتار، إلا أن نسبة الأراضي المزروعة حاليا لا تتجاوز 1%. الصومال ذلك البلد الذي يحتل عالميا المرتبة الأولى في تعداد الإبل، إلا أن هذه الثروة الحيوانية الكبيرة ما زالت غير مستغلة. ما تتميز به الصومال وتزخر به من ثروات معدنية وطبيعية، وهي للأسف غير مستغلة ولا مستثمرة اقتصاديا. خامات الحديد، اليورانيوم، القسطير، الملح، الجبس، النحاس،
والنفط الذي ثبت وجوده في الصومال بكميات تجارية. هذه كلها موارد طبيعية كبيرة لم تستثمر اقتصاديا إلى الآن. قد مس القوم قرح مثله وتلك الأيام نداولها بين الناس وليعلم. والله يا أخي خلهم يذكرون الفجر اللي كنا فيه أول يا أخي، ترى كنا قبل 30 سنة ما نجس، 50 سنة ما نجس صابون تغسل به، كنا ورا الغنم اللي انت خابر أنا وأبوك وجدك، وش نسوي ذلك الحين؟ كنا طول عمرك القمل دب فينا. صح صحيح، الله تعالى أغنانا، ما كنا نعرف الشامبو ولا نعرف الصابون ولا نعرف شيء، نكد ونشتغل ونتعب ومروحين. الله تعالى من علينا الآن يا أخي، فإذا رأينا هؤلاء خلنا نتذكر ما نحن فيه من النعمة. الآن قبل 120 سنة صدرت فتوى من علماء الصومال بدفع الزكاة لأهل نجد، فالأمور تتغير وتتقلب هذه الدنيا. فقد خلص تقرير لمجموعة الديموغرافية الأمريكية نشرته جريدة الغارديان البريطانية إلى أن مقديشو أصبحت ثاني مدينة في سرعة معدل النمو السكاني بعد مدينة باتام الإندونيسية، وأن عدد سكانها زاد عن 2 مليون نسمة. فمعظم شركات الاتصال في البلاد توفر خدمة تحويل الأموال عبر الهاتف، وإن بتفاوت في المبالغ المسموح بتحويلها، فتوفر هذه الخدمة الوقت والجهد وتمثل حلا آمنا لانتقال الأموال. عشرات الجامعات الأجنبية من إفريقيا وآسيا ارتبطت باتفاقيات شراكة مع الجامعات المحلية وتقدم تخصصات في شتى المجالات. بعد الشعب الصومالي ونشأته حتى قبل نشأة الدولة، فإن من هار حقيقة هو الحكومة وليس الشعب. الشعب الصومالي مدرك أنه قد تم توثيق قدرته على الحياة دون حكومة، وأنا أعتقد أن الشعب الصومالي قد فاق توقعات الجميع. قد تكون كل من الحكومة والنظام السياسي في الصومال فاشلين، ولكن المجتمع ليس كذلك. هناك الكثير من الأمور التي تعتبر أفضل في الصومال مقارنة بغيرها من دول العالم، فالصومال تملك أرخص وأكفأ نظام اتصالات في العالم. نظام الرسائل لديهم لا يصدق. يمكنك الدفع في الصومال بطرق معينة غير ممكنة هنا من خلال الموبايل. إنه نظام متطور وناجح من شتى النواحي. أنا أرى أنه من الخطأ تسمية الصومال بالدولة الفاشلة. العدل كرامة سيرتنا، والظلم بلال يكوينا، والعبد ظلوم يا ربي فارحمه ورسم راسينا. العدل كرامة سيرتنا، والظلم بلال يكوينا، والعبد ظلوم يا رب.